برري برري أقول جنبار زري كم يكمزلو حزبنا هاينا على المجري برري برري أقول جنبار زري كم يكمزلو حزبنا هاينا على المجري كم يكمزلو حزبنا هاينا على المجري ኤርትራውስ ማን ይዘካ ኣብ ዓለም ሙሉእ ፍላይ ኣብ ኣፍሪካ ወላ ኣብ ዓለም ሙሉእ ተገኘ ይወርድ ሌብሉ ምን ሆነ ኩልኩም ኤርትራው ጉዳይኩም ትፈጥሩኩም ስድነትኩም ትፈጥሩኩም ኣብ ሚድያ ወጪኩም ትገብሩ ነገር ትፈጥሩ ይወርድ ኣስፈላጊ ካሜራ ስለሆነ ኣብ ሙሉእ ፋሽን ኣለኩ ሕጂ እንተ ደኣ ንብረተይ ፓስፖርተይ ዘምጪኹሞ ሕጂ ላይ ትወፅያ ከተራ ይወርድ ናይ ወዳእታ ያዛ አቦይ አይወለደን ማለት ነው ማለት ስጋ ሳለ ለምሕለ ይፈልልኝ ስጋ ሳለ ሕጂ ኤምባሲ ኤርትራ ይኸይዳለሁ ኩልኩም ኤርትራው ጉዳይኩም ትፈጥሩ ይኹም ስድነትኩም ትፈጥሩ ይኹም ኣብ ሚድያ ወጪኩም ትገብሩ ነገር ትፈጥሩ ይኹም እዚ ዱባዩ ካኣቱ ከለኹ ካሜራ ሲኢሎም ነም ኣብ ሙለር ፋሽን ኣለኹ ሕጂ እንተ ደኣ ንብረተይን ፓስፖርተይን ዘምጪኹሞ ሕጂ ላይፍ ክወፅእ ኣነ ክልተ ደኣ ዕድል ሂበኩም ኣለኹ ናይ ሪሒዙ ድኸይድ ዓይን ሰብ ብጣዕሚ እየ ዝፀልእ እንካ ኤርትራዊት ኮይነ ሙላዲ ኣነስ ብጣዕሚ ሓበን ስማዕኒ ምዘይ ቀል ዓለም ምክንያቱ ኤርትራውስ መምህር ይበቃ ኣብ ዓለም ሙሉእ ፍላይ ኣብ ኣፍሪካ ወላ ኣብ ዓለም ሙሉእ ተበልናስ ምግራን ዘይብሉ መምህር ምክንያቱ ብደለዎ እዩ ዝነብር ምኩሕ እዩ كميدنا نحنا نحنا دأمو رسحاتهم زي صغير رسحات سخم علم كم إيرتراويان تمكحتي ني إيرتراوي أبز درجة زي أودي أمو زلو دما بمدو أم تتصبصيبهم تمكحتيهم لولو يخا إيرتراوي أبز خون علم كيروسي لولو يو دلالي وقال نقر الله وبقى أبصفتو أبكايدو أب كل نقرو سلازي إيرتراوي خون كام فتار مالت كم قليل نقر يريوني أنا دعمي يحبني نحنا إيرتراويان كوفياتنا نحنا حبن أفريقينا نحنا إيرتراويان مبر حبشة يكونن نحنا بأفريقيا تاريخ زسرحنا نحنا وا مصارو سينا مريرنا كولومس تمكحتات لوم يكون تمال مانم إيرتراوي كاتب بوحدة ترس زي بلون قويتة تمرح إيرتراز تولد السب كزارو بيترف كحسب زحف فرزارواي لولي يخطب لهم كل خس كمي حجي خلديو تياب كال عالم دلوسي لولي دي بتناي بس قلت إذا لخص لولي دي يس حجس عبد قدر أبسد دول إيرتراوي كله لولي بس تلير له تبغى نجار يا أبزقون عالم كيركاس بتبغى نجار وإيرتراوي لولي هذا بتريتو كمال دعمو أبيات ما أسرتن تحدثاتن كاب السودان مدرسة على كسب دندس دوبيت على ورا جرينا ونكسب حجر اسكندنافيا سجاب نورس بول يا عالم استسكمنان بعشحات لتر هو تاوين دمنا كم قحتهم زمن طلعوا منديو بخرعته حبوني قول بابا عيك قلعني بزلوا تسقطات بزلوا دخرع يرتوا مالي صالح نقرا كمان ስለዚህ ሓደ ወላ በመልከና ተመጽሐ ፍላያቲና ሓበሻ ከላይ ነገር ካ ኤርትራዊ ምኩሒ በኤርትራውነቱ ሕቡኒ ኣብ ድኾን ዓለም ኬርካሲ ብባንዴሩ ወደ ይሕበን በሃገራውነቱ ወደ ይኮርዕ ኤርትራዊ የለን ኩሉ ግዜ ብዛዕባ ሃገሩሲ ሕቡኒ ማሲ ሃገሩ ኣይተሕፍሮንያ ሃገሩ ኣይሸይጥን እዩ አይደንቲቲ ናቱ ይኽርዑ ኣብ ድኾን ዓለም ኬርስ ኤርትራዊ ምዃኑሲ يحبنا اللي يمر دحابو منت هيكونن حبن افريقاونت كخ امنتاي كومي اوست هاجركا سودان سهرا ليبيا ايطاليا ويون جبسي سيناء اسرائيل بسلاع زبان كان زبان بصوت كان سلازي سنبر حبن افريقاوي خونكا ويسي كليت حوات هنا حوات كان ابعداق عالم سلازو على ويدما كم زرئي سنة زرنا أبزا بلانيت كم مدربة ده حوصات كسب بنغلاديش سلاز تبتانة زيدي تحابن أفريقيا ونت سلامتين مكة
سلامتاي زين السناخ المسل نفتن كمين لاندرسعو كابوس وتهدراو كدانن حلنانا خابزي قبلو وفرد جلانتن اغالاغيلو كام سبب من قراس كم كلب فين دابولو ينبر خالو ينبر هلو سلام كما يعلكم زخبركم تخطاتلتي انا خاب دبي سدلكم زلوكم فيديو كيفن سهله مستفر عليه مهنات باسبورت يتحيز سزلو عبد دبي كوم ነገር ዘለውን ስለዚህ መስለንስ ነበረ ኢሚዲየትሊ ናብ ደቂቅም ለስተዝለሊ እዚ ቪዲዮ ዝራእኹም ኩልኩም ሳፖርት ግበሩኒ ገንዘብ ለአኹለይ ወይ ድኾነ ግበሩ ብቻ ካብ ድባይ ሕጂ ክወፅእ ኣለኹ እዚ ዓይነት ፀገም ኣጋጢምንሎ ኩልኩም ብኣይ ትግደሱ ኤርትራውያን ኣሕዋተይ ክድግፉን ዝቐነኹም ብዝተፈላለየ ምክንያት ሽሞም ክጠቕሶም ዘይደሊ ሰባት ፓስፖርተይ ሒዞም ለይ ዝተዘለዉ ሕጂ ክምለሰለይ ብትሕትና ይሓትት ተዘይኮይኑ እዚ ቪድዮ ናብ ኩሉ ሰብ ሼር ክገብሮ ናብ ኩሉ ሰብ ማለት እዩ ቴንክ ዩ እንዴት ናችሁ? በሩቅና በቅርብ የምትገኙ ኢትዮጵያውያን ኤርትራውያን ተጋሩ ሰላም ነው ወይ? አሁንም ደግሜ ሜሪ ክሪስማስ እና ሼት ባንዴ ቋንቋውን ድብቅ ቃል ድገማ። ሰላም እንዴት ናችሁ? በቅርብና በሩቅ የምትገኙ ኢትዮጵያውያን ኤርትራውያን ደሞም ተጋሩ በብዘለሁሞ ሰላም ለእናንተ ያልኩኝ። አሁን ያለሁበት ሬስቶራንት ኩሽና መሶብ የሚባል አረ በእግዚአብሔር ምንድነው የሚባለው ቦታውን ንገረኝ። አቤል አካባቢ ያለ ነው ያለውትና እንደምታዩት በጣም ቆንጆ የሆነ ምግብ ናቸው ያላችሁ። እኔ ይጣፍጣል በቃ ሞክሬው ስለሆነ በጣም ወድጄዋለሁ። እናንተም መጥታችሁ ትሞክሩት ደስ ይለኛል። በዛ ላይ ይሄንን ምግብ ብታዩት ሽሮ ፍትፍት ነው። እነሱ በፊት አያውቁትም ነበር። በእኔ ጠለብ ሲሰራልኝ በጣም ስለወደዱት ሜኑ ውስጥ አስገብቶታል እና ፌቨን ሳህል ስፔሻል ብላችሁ ስትመጡ ይቀርብላችኋል። እኔ ወደዋለሁ። እናንተም ቀምሳችሁ ላኩልኝ። እንደምትወዱት ተስፋ አደርጋለሁ። በቃ መልካም ምሽት፣ ሜሪ ክሪስማስ እና ሃፒ ኒው ይር ያልኩኝ ለባችኋለሁ። አሁን ምግቤ እንዳይቀዘቅዝብኝ ልብላለት። ዑፈይ ብረሪ አኩሉ ግንባር አዝሪ ከመይ ከም ዘሎ ህዝብና ሃየና ዓለም ንገሪ ብረሪ አኩሉ ግንባር አዝሪ ከመይ ከም ዘሎ ህዝብና